لسان الرجال أبات الضلال وأحيا بهدي الكتاب البشر. Practical وشمس كائنات صندر حضرت أنس كرم بيان رضي الله تعالى عنه صحيح بخاري أنمت كتاب اللباس صندر حضرت أنس رضي الله تعالى عنه رواية تذكر قص أنس Hep dahan varıyan çı hıdmat kırmız. Resulullah sallallahu aleyhi ve sellem. El Hazreti Anas radiyallahu ta'ala anunsun muacay. Kainat kis imani barhak kısmış. Cenab-ı Kerim sallallahu aleyhi ve sellem. Ya Resulullah sallallahu aleyhi ve sellem ya Anas. Ya hadlagi balay. Ya hadasi bisteri mübarek travın. Ya hadasi abucak bilnavın. یہاں آسی قدمن قدمن سادن والت خدمت کرن وال یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم حضرت آنس کرن بیان رضی اللہ تعالی عنہ فرماوان میں چنکو مقدر پروردگارن مسلسل کر میں دہن ورین خدمت رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماوان ایک رچے صاف رسول پاکر بروٹ بروٹ چکا بی مبارک ترامن کائنات ایمان برحق صلی اللہ علیہ وسلم رسول الله صلى الله عليه وسلم أسس صادر مبارك ولد صادر مبارك كوس ولد يصادر أس نجرين أور أصادر أس خوشيت أتاس دشيت يا أس ولد بنس جسماني مبارك أس جناب محمد رسول الله صلى الله عليه وسلم فرما رسول الله صلى الله عليه وسلم هذا پنن قدمان مبارک سجا ور قدمان مبارک پکن او عربیا ام کلا صادر مبارک است اور صادر مبارک اس کرن دڑ اور ا دڑ اس یو استیز نزدیک تے قریب جسمانی مبارک اس رسول اللہ صلی اللہ علیہ وسلم ام صادر مبارک سے جم سات نظر عرب دڑ کر دوشے مبارک تر نشان محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم کو کمیز مبارک ہوست لوگ صادر مبارک اندر ہوست کمیز مبارک لوگ ام سات مشاہدہ کر صحابۃ الکبار یہ دوشے مبارک نے نشان مگر کہیں انت کیفیت کر بیان رسول اللہ صلی اللہ علیہ وسلم پر کد مبارک شجاری رسول اللہ صلی اللہ علیہ وسلم یہ عرب لوگ بننے مرلی مما للہ الذی عندك اے محمد صلی اللہ علیہ وسلم میں جہاں تم مال مز حص اس مال ربن چھو تنشت تھی اس مال تنیت چھو ربن تومت تم مال مز دمی حص اس بیت المال مسلمانو اس جمع اس آسانی ون کرن پتو اس تقسیمی ون کرن مسکین مندن تو محجاجن یمنی اس تقسیمی ون کرن انت ون مرلی لیل ما مما للہ اللذی اندک مدهان دی امد حصی اسمال چنش چن نازی چن کاشر پوشت اگر ایس ونو اگر وید پر کان خرا گیس دبی توی داری نی ربین دو ساس یو تا تایم بوز پای دی تو تا تایم ایس آلم دادو مت پت که ایک انسان تم سات کریس یو تا تایم بوز نی نی قرآن مجید ان کور اسلام ان کور دومن یوز بے حیاء چن امیز بے حیاء چن اسلام ان یل ترو مو امیز چن گارنٹی بات اسلام ان حسمت یزی بے حیاء چا آسن امیز پایی چا آسن ادب کیا چن امیز اعراب اس جو اسن ادبش باتا امیز اس تو پایی منگن کت پولت چن امیز اس تو پایی حلان ماچ بیدار منگن خوتر ام فرما رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسمان چتنیش میدی حس تمد حس راوی کرن بیان ام ساتیم الفاظ کر بیان پت جس نظر رسول اللہ صلی اللہ علیہ وسلم ہنے مسکر مگر الفاظ تو یہ مسلمان ہو یا فرماوان حضرت انس رضی اللہ تعالیٰ عنہ پزہی کا اصنا و کائنات کس امام برحق جناب نبی کریم صلی اللہ علیہ وسلم تلات اگر آزد ایس کوئیسی اگر ہم لکڑ بچے کوئیسی بزرگ اس کوئیسی وقت کی جوان اس تاف کرے ون ایسے تاف کرنے سا ایسے زمین اس اندر اٹھو سمت یا اگر بزرگ کوئیسی لکڑ جس بچے اس کرے لہذا ہی چنو رود بھر مگر دوشے مبارکن تر نشان کی کائنات کس امام برحق صلی اللہ علیہ وسلم مگر آبی کرن بیان فضاہی کا اصنا رسول اللہ صلی اللہ علیہ وسلم ظالفات گشیات ہوں
فَتَبَسَّمَ اَخْ اَسُنُگَوْ یَمْ سَعَدْ لَبَحَيْ مُبَارَكْ قَمْلَعَوَنَ اُسْ کَائِنَاتُكْ اِمَامِ بَرْحَقْ صَلَّ اللّٰهُ عَلَيْهِ وَسَلَّمَ مَغَرْ رَاوِي كَرَنْ بَيَانْ فَزَحِيكَ زِعَدَيْ پَحَيْمِ اَوَاسُنْ سُ اَسُنَوْ يَتْمَنْ عَوَاز چُنِهَا سُ يَسَنَا وَكَائِنَاتْ كِسْ اِمَامِ بَرْحَقْ صَلَّ اللّٰهُ عَلَيْهِ وَسَلَّمَ اور پَنِّنْ يَارَنْ كَرُوْ خِشَارْ فَرْمَوْكَ مَالْ مَزْدِي وَنِسْتِ حِسُ پَنُنْ يَا اِمِسُ وَاتَنْ چُنْ اخلاق وچھو کیا چھو مسلمانو یہی زیرت اس اس باون یہی کردار مبارک کو اس اپناون پنی زندگی اندر تیل گساو یہ زوال نش اس کامیاب تھ کامران یہ زوال گسا تیل ختم یلے سیت اخلاق مبارک پنی زندگی اندر اپناو ہا تیل گسا ہا یہ تو یاد وش نہ کائنات اگر تو سیرت پڑھو کائنات اس تو اگر اس قیامت اس تو اگر اس بیان کرو سیرت مبارکہ گس نہ ختم